جی جناب محترم ایڈی خان بھائی، اے ساݙے بہت ہی پیارے بھائی محترم جناب ملک خادم سیٹھ صاحب گنڈا رحیم بھائی نوناریاں کھاڑا بݨائی ٻیٹھن۔ انہاں دے پسر حسنین پہلوان، اے پہلوانی کرویندے پئے، دے واسطے سارے سڄݨ دعا کریسو، اللہ پاک ایکوں کامیاب کرے۔ آمین الٰہی آمین۔ پہلوان بݨاوے۔ اللہ پاک ہر مسلمان دے ٻال کوں پہلوان بݨاوے، حافظ قرآن بݨاوے۔ آمین الٰہی آمین۔ اے جگنو پہلوان، اے دے کول ڈگدے پئے نے، تائیں پہلوانی کریندے پئے۔ وچ کیوں کھڑے؟ جگنو پہلوان، جگنو پہلوان میں کوں، اے میرا بھرا خادم پہلوانی کریندا پئے، ایویں جی اپݨے پتراں کرویندے پئے۔ اللہ پاک رحمت کرے انہاں دے کاروبار وچ، انہاں دی صحت وچ اللہ پاک بے پناہ اضافہ فرماوے، دعا گو ہے۔ نال ہی میرے بھرا خادم دے ݙوہیں بھرا کھڑے، محمد جعفر ملک صاحب اور ملک طارق صاحب۔ اے تریہے بھرا جگنو پہلوان دے پچھوں ایویں دیوانہ ہن۔ ہݨ کشتی تھئی حال ہی دے وچ پچھلے اتوار دے دیوار اپݨا ابراہیم اتھاں رولہ علی دے نال اپݨا ابراہیم علی اپݨا کاروبار چھوڑ کے نوکراں دے حوالے کر کے ایندے پچھوں 10 بندے کشتی ݙیکھݨ ڳئے۔ اے ہن جذبات، اے ہن محبتاں، اے ہن لگن کشتی دے نال۔ کیا بات ہے۔ اے استاد حسن بادشاہ دے علاقے دے ٻہوں ہی چنڳے پہلوان ہن۔ اے اجمل پہلوان خلیفہ دی وی کمال محبت مہربانی، جیڑھا اجمل پہلوان جگنو کوں تے اے حسنین پہلوان کوں پہلوانی کریندا پئے۔ ایندے زیر سرپرستی میں وی کھاڑے تے ویندا ہوناں۔ عابد پہلوان کرین دی وی کمال محبت مہربانی ہے میرے نال۔ انہاں دی بڑی محبت ہے۔ فون کیتے وی خالی، میں کہ میرے علاقے ملݨ انہاں کوں سچ میکوں لڑاؤ کشتی، میں کہ یار پیسے نہیں ݙیندے، پر لوکاں کہ پیسے دی کیا ڳالھ ہے، تساں آؤ تے ول اساں پیسے منگوں۔ پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ پاکستان، پاکستان۔ پاک فوج۔ ایکوں وی کشتی دا بڑا شوق ہے، بڑا جذبہ رکھی پئے۔ سارے جیڑھے ساݙے آئے کھڑے، کیمرہ ہر پاسے گھماؤ چا، جتنے وی آئے کھڑے سارے۔ ہاں جی۔ سارے ساݙے قابل عزت، قابل احترام۔ ہاں، اے ڈی خان صاحب، اساں تہاݙے بے حد مشکور ہیں۔ نوکر صاحب۔ تساں کمال محبت کیتی ہے، مہربانی کیتی ہے، تساں قادرو خان قربانی دے میلے دے کوٹہ توں تشریف گھدی ویندے ہاوے، بندہ ناچیز۔ میں تہاکوں سویرے فون کیتے، تساں آکھیے سئیں اساں اݙے ہی ویندے، میں اݙے نہیں ویندے، ایݙے آوݨے۔ تہاݙی محبت ہے، مہربانی، تساں ساݙا دل جیت گھدے، ساݙے کول لنگھ آئے وے۔ اللہ تہاکوں جزائے خیر عطا کرے، اللہ پاک تہاݙے چینل کوں کامیاب کرے۔ استاد خادم مشن صاحب وی آ ڳئے۔ جتنے وی سڄݨ آئے کھڑے، سارے ساݙے واسطے قابل عزت، قابل احترام ہن۔ سارے دا شکریہ ادا کرنے، آ کے ساݙے ملݨ کوں رنگ لائے نے۔ اللہ پاک سارے دی خیر کرے۔ بہت مہربانی سئیں۔ پاکستان زندہ باد۔ انشاءاللہ عابد پہلوان کرین، فخر پاکستان، ستارہ پاکستان۔ آج انہوں نے اس میلے میں چیلنج کر دیا ہے کہ کوئی بھی ادھر بیٹھا ہوا پہلوان میرے ساتھ ٹاکرا کر سکتا ہے، اور ابھی تک کسی پہلوان نے یہ حامی نہیں بھری اور کوئی بھی پہلوان ان کا مد مقابل نہیں ہو رہا اور کوئی جوڑ ابھی تک اس کے لیے آ نہیں رہی۔ اور یہ عابد پہلوان کرین، فخر پاکستان، ستارہ پاکستان، یہ آپ کے سامنے موجود ہے۔ فخر پاکستان، ستارہ پاکستان، عابد پہلوان کرین فل تیاری کے ساتھ، اور یہ کھلا چیلنج دے رکھا ہے اس میلے میں بھئی کوئی بھی پہلوان جو ہے یہ ان کے ساتھ ٹاکرا کر سکتا ہے، اور کسی پہلوان نے ابھی تک کوئی حامی نہیں بھری، اور یہ تیار ہیں۔ عابد پہلوان کرین، فخر پاکستان، ستارہ پاکستان، بہت زبردست تیاری کے ساتھ عابد پہلوان کرین۔ بگا پہلوان۔